ماسٹر صاحب؟ بھئی کجھ پریشان نظر آندے پئے ہو تساں۔ رپڑی میاں۔ جی۔ ڳالھ ہی پریشانی والی ہے۔ پریشان بھلا میں کیوں نہ تھیواں؟ اوندی کیا وجہ ہے؟ یار، میری اولاد نے میری قدر نہیں کیتی۔ ساری زندگی محنت کر تے میں انہیں کوں پالے پوسے، انہیں کوں تعلیم ݙیوائی ہے، لیکن افسوس ہے کہ انہاں نے میری یار عزت نہیں کیتی۔ وݙی بے وقوفی کیتی ہے نے۔ اور جیویں انہیں کوں پتہ لڳے نا کہ میں ریٹائر تھیندا پیاں تے 90 لکھ روپے میرے کوں پنشن ملدی پئی ہے، تے ہݨ سارے میرے اڳوں پچھوں پھرݨ پئے ڳئن، میری عزت کرݨ پئے ڳئن۔ خوشامد۔ یار، جیلے میں کجھ کائنا ہم، ہوں ویلے انہاں لوکاں نے میری عزت نہیں کیتی۔ نہیں کیتی۔ ہݨ میرے پیسے کوں ݙیکھ تے میری عزت شروع کر ݙتی نے۔ ہݨ میں رپڑی میاں سوچ گھدے۔ صحیح۔ میں انہیں کوں کجھ نہ ݙیساں۔ اگر میں کنے پیسے ہن تاں میری عزت قائم ہے۔ بالکل۔ جیلے میں انہیں کوں پیسے ݙے ݙتے، یار، تاں میکوں دھکے مار تے گھروں کڈھ ݙیسن نا۔ ماسٹر صاحب، تیکوں ہک میں مشورہ ݙیواں؟ جی ہاں۔ تساں ہک نا ٻئی شادی کرا گھنو۔ زندگی تہاکوں سکون دی مل ویسے۔ لعنت پاونے ہوں اولاد تے، جیڑھا تہاݙی عزت نہ کرے۔ لالچ تے ہݨ عزت کریندے پئن۔ ساری زندگی تے تیکوں روائے نے، تڑفائے نے تیݙے دل کوں۔ تے ایہو جیہے کوں نا دفع کر، اپݨی صاف ستھری زندگی گزار۔ سݨی، جو زندگی دے ݙینہہ ہن، میں کنوں تاں مشورہ سی ایہو۔ ماسٹر صاحب، ساری زندگی تے انہاں کوں حق حلال دی کھوائی ہے، لیکن او بے وفا، او بے وقوف اور بد نصیب لوک ہن، جیڑھے تیݙی عزت نہیں کیتی۔ ہݨ اگر تیݙی عزت کریسن تاں او پیسے دی وجہ کنوں کریسن۔ بس پیسے گھن گھنسن، ولا توں دھکے وات ہوسیں۔ رپڑی میاں، یار، شادی تاں میں ہوں ویلے نہ کیتی جیں ویلے ذال فوت تھی ڳئی ہے۔ ہݨ بھلا میں شادی دے بارے چ کیویں سوچ سڳدا یار؟ تاں سئیں، شریعت تاں اجازت ݙیندی ہے نا سئیں، چار شادیاں دی اجازت ݙیندی ہے، تیکوں کیا ہے، توں ہک ٻئی کر گھن، ݙو تھیسن نا۔ چار تے ݙیندی ہے۔ بھاویں شریعت اجازت ݙیوے، یار، میرا ضمیر گوارا نہیں کریندا۔ لیکن افسوس تاں ایں ڳالھ دی ہے کہ یار، پتر تاں میرا چندرا ہے ہی ہے، لیکن اپݨی دھی تے اپݨے ڄماترے کوں میکوں اے امید کائنا ہئی۔ یار، او وی میکوں لالچ دی نظر نال ݙیکھدن۔ یار، میکوں سمجھ نہیں آندی کہ میرے خون دے رشتیں کوں کیا تھی ڳئے۔ اے لالچی کیویں تھی سڳدن یار؟ ہن تاں میرا خون نا۔ کیڑھے کیڑھے ݙکھ دا اظہار کراں میں یار۔ ݙکھ دی ڳالھ تاں اے ہے یار، میری اپݨی دھی جیندے تے میکوں ماݨ ہے یار، اوہی بے وفا تھی ڳئی۔ جیڑھی دھی دے اتے میکوں ماݨ ہے کہ او قبر دی ڳلی تک میرا ساتھ ݙیسے یار، او وی میرے ڄماترے نال رل تے نا، او وی لالچ تے ٹر رہی ہے یار۔ اے خون دے رشتے، اے کیوں لالچی تھی ویندن یار؟ ٻیا تاں ٻیا، میرے خون دے رشتیں دی لالچ ݙیکھ تے او میرا اپݨا سالا وی لالچی بݨ ڳئے۔ اے حال ہے یار، کیڑھے کیڑھے ݙکھ دی میں ڳالھ کراں۔ ماسٹر صاحب، دل نہ چھوڑ، کوئی مسئلہ نہیں۔ کیڑھے کیڑھے گھبرا نہ۔ ݙکھ کوں میں روواں یار۔ دل چھوٹا نہ رکھ۔ کیڑھے کیڑھے ݙکھ کوں روواں۔ اوئے ابا آ۔ ابا سائیں، کدے ڳئے ہوئے پئے تساں ابا سائیں؟ میں تاں پریشان تھی ڳیا ہم۔ میں آکھیا پتہ نہیں میرا ابا کدے ڳیا ہوسے۔ ابا ناشتہ کیتے وے تساں؟ وݙی فکر ہے بھائی تیکوں میری۔ میں ڄاݨدا، جے تساں میرا فکر ودا کریندے نا، میں سب ڄاݨدا تہاکوں۔ اوئے ابا، ایہو جی کوئی ڳالھ کائنی۔ ابا، میں نا تیرے نال ہک ڳالھ کرݨی ہئی تے او ابا، میکوں نا 10 لکھ روپے دی ضرورت ہے۔ او میرا یار ہے نا جیڑھا، او ابا دکان لیندا پئے۔ میں ولا سوچیم میں وی اوندے نال شیئر چا پاواں، 10 لکھ روپے او ݙیسے، 10 لکھ روپے میں ݙیساں، اساں ݙوہیں رل تے بلیئرڈ دی دکان لیندے پئے سے۔ مطلب چنڳی بھلی کمائی ہے ابا بلیئرڈ دے کم وچ۔ ساری زندگی میں محنت کیتی ہے تے محنت دی کمائی کیتی ہے۔ ہݨ تیکوں میں پیسے ݙے تے جوئے دا اڈا کھلواواں؟ تیکوں پتہ وے کہ بلیئرڈ تے جوئے دا اڈا ہے۔ اوئے ابا، لازمی تھوڑا ہوندے۔ مطلب جوا کھیݙدن تاں ٻئے لوک کھیݙدن نا، مکالا تھیندے تاں ہݨ ایندا تھیسے۔ اساݙا کیا دا مکالا؟ اساں کیڑھا جوا لویسوں اتھاں؟ تیری ڳالھ ٹھیک ہے پتر، میں تیکوں ہیں معاملے چ 1 روپیہ کائنی ݙیساں۔ تے ابا میکوں ہک ڳالھ ݙس، اے جیڑھی جائیداد ہے، جیڑھے پیسے ہن، اے سارے تیرے مرݨ دے بعد میرے ہن نا؟ اچھا۔ میں تیرا ہکو ہک پتر ہاں، جے توں اگر میکوں جیندے جی پیسے کائنا ݙیسی، تاں ولا مرݨ دے بعد تاں خود بخود میرے تھی ویسن نا۔ واہ میرا پتر واہ، توں میرے مرݨ دا پہلے ہی سوچ گھدی۔ اوئے ابا، میں ایویں ڳالھ کیتی، میرے منہ چوں ڳالھ نکل ڳئی ہے۔ اوئے ابا، اللہ تیکوں 100 سال دی زندگی ݙیوے اور اساکوں تاں خدمت دا موقع ملدا پیا ابا، کہ اساں اپݨے پیو دی خدمت کروں۔ ابا، 10 لکھ روپے تاں ڳالھ ہے، 10 لکھ روپے میکوں ݙے چا، دکان لا گھنساں میں۔ اچھا میری ڳالھ سݨ، توں میکوں 10 لکھ ݙیسیں نا، ہاں، میں تیکوں 3-4 ہزار روپے ڈیلی کما تے ݙیساں۔ پتر، میکوں لالچ نہ ݙے، اللہ دا ݙتا میرے کول سب کجھ ہے۔ اوئے، او تیرے کول سب کجھ ہے ابا، لیکن او سب کجھ اساݙا ہے نا۔ تے بس میں آہداں، توں میکوں ہوندے وچوں چا ݙے، بس 10 لکھ روپے بس میکوں ݙے چا، تے بس میں دکان لیندا پیا، میں تیکوں آہدا پیا تیکوں۔ میکوں سمجھ نہیں آندی پتر کہ توں اتنا لالچی کیوں بݨ ڳئیں؟ میں تیکوں آہدا پیا پتر، میں تیکوں 1 روپیہ وی کائنا ݙیساں ایں کم واسطے۔ اوئے ابا، لالچ دی کیڑھی ڳالھ ہے ابا ایندے وچ؟ میں ہݨ، توں میکوں آپ آہدیں کہ توں کوئی کم ہی نہیں وی کریندا توں۔ ہݨ میں جیں ویلے کم کریندا پیاں، ہݨ میں لالچی تھی ڳیا میں؟ او میرا پتر، جیں ویلے تیکوں میں کم دا آہدا ہم نا، ہوں ویلے تاں کم نہ کریندا ہاویں، ہݨ توں میرے پیسے ݙیکھ گھدے، تیکوں ہݨ کم دی پئے ڳئی ہے۔ کمال ہے ابا تیری۔ لوکیں دے ماء پیو ہن، او انہاں کوں پیسے ݙے تے کاروبار کرویندن۔ اساݙا پیو صرف ڳالھیں کریندے ٻیٹھا ساݙے نال ہݨ۔ ابا، 10 لکھ دی تاں ڳالھ ہے صرف۔ اوئے میرا پتر، سچیاں ڳالھیں سارے کوں کوڑیاں لڳدن۔ ہݨ توں کائنی وی ݙیندا پیسے؟ پتر، میں ہیں کم واسطے تیکوں پیسے کائنا ݙیساں۔ ٹھیک ہے ولا ابا، نہ ݙے توں میکوں پیسے۔ تیرے مرݨ دے بعد تاں اوویں سارے پیسے میرے تھی ویسن۔ ول میں تیرے مرݨ کیتے دعا کیوں نہ کراں؟ ہاں۔ میݙے پتر تے اوندی لالچ دا اتنا اثر تھی ڳئے کہ ہݨ پیو دے مرݨ دیاں دعاواں ٻیٹھا منگدے۔ پیو دے مرݨ دیاں دعاواں منگݨ شروع کر ݙتے۔ واہ وے میرا پتر، واہ، واہ میرا پتر۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام میری دھی۔ ابا، کیا حال ہے؟ بسم اللہ پتر، کیا حال ہے؟ بسم اللہ، بسم اللہ سجو سئیں، بسم اللہ۔ کیا حال ہے ابا؟ او مذاق ہے، مذاق ہی رہ ڳیا میرا پترا۔ نہ سئیں، تیری دلی قدر کرے نا۔ ٻہہ میری دھی، ٻہہ۔ جی ہاں، ابا۔ ٻہہ سجو سئیں، ٻہہ۔ تساں ٻہو سئیں، تساں وݙے وے نا۔ بسم اللہ۔ ٻیا۔ کیا حال ہے پتر، ٹھیک ہے؟ ابا سئیں، میں بالکل ٹھیک ہاں، تساں سݨاؤ، تہاݙی طبیعت کیویں ہے؟ الحمدللہ پتر، بس ݙو چار پہلے کھنگ رہ ڳئے۔ اچھا۔ او کھنگ دا شربت گھدا ہم۔ ہݨ الحمدللہ بالکل ٹھیک ہے۔ میکوں فون کرو ہا، میں تہاکوں چنڳے ڈاکٹر کنے گھن ڄلاں ہا سئیں۔ جی، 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 پتر، بڑی جلدی آ ونڄیا نا میری طبیعت دا سݨ تے توں، ہاں۔ جی ہاں۔ جی، ہݨ آیا ٻیٹھی۔ ݙو ݙینہہ کنوں ابا میݙا ہاں ماندا ہا، میں کہ ضرور ابے کوں کجھ ہے۔ تے سجو میکوں اکھیندا رہ ڳئے ڄلوں تے ڄلوں، بس اڄ ولا مسیں ٹائم کڈھیس تے میں آئی ہاں۔ تے ابا سئیں، میں بس تہاݙے کول رہساں ہݨ۔ کیوں پتر، تیکوں گھروں کڈھ ݙتے نے کیا؟ ابا، گھروں تاں کائنی کڈھیا، بس اساں ایہو سوچ تے آئے سے، ہݨ تہاݙا پچھلا سن ہے، تہاݙی خدمت کریسوں اتھائیں رہ تے۔ واہ سجو پتر واہ۔ او پتر، 10 سال تھی ڳئے تیری سس کوں فوت تھئے ہوئے۔ ہݨ تیکوں میری خدمت دا یاد آ ڳئے۔ اچھا چھوڑو، چھوڑو، انہیں ڳالھیں کوں چھوڑو۔ کہ اے ݙساؤ کہ اڄ کیویں تشریف گھن تے آ ڳئے ہو؟ اوہو، ابا سئیں، میرا تاں پیکا گھر ہے نا، میں جے جے ویلے چاہواں آ سڳدی ہاں۔ تے اوویں ابا سئیں، ہک چھوٹی جئی ڳالھ تہاݙے نال کرݨی ہئی۔ تہاکوں تاں پتہ ہے نا جو سجو بیکار ودے تھیا، بے روزگار ودے تھیا۔ تے اڄ دے مہنگائی دے دور اچ کتنا اوکھا وقت گزردے۔ تے میں اے اکھیندی ہم کہ تساں صرف 30-32 لکھ ݙیو چا، اے گاݙی گھن گھنے، کار کرائے تے چلیسے، چلو گھر the circle چلیا رہسے، تے تہاݙی وی اساں خدمت کریندے رہسوں۔ ݙکھے سکھے ویلے تہاکوں ہسپتال گاݙی تے چا ویندے رہسوں نا۔ اچھا، ہݨ میکوں سمجھ آئی ہے بھائی کہ تہاکوں 32 لکھ دی غرض اتھاں میرے کول گھن تے آ ڳئی ہے۔ میکوں اے ڳالھ تے جواب ݙے ہاں۔ توں جو گاݙی دا اکھیندی پئی، اے سجو گاݙی چلا سڳدا ہے سئیں؟ جی ہاں، جی ہاں، چلا گھندے، مزید ولا جیلے چیز آ ویندی ہے نا، ولا ہتھ سدھا تھی ویندے۔ ہاں، بالکل، میں پیسے ݙیساں تاں چیز گھنسیں نا۔ جی ہاں، ولا کݙݨ ݙیندے پئے وے ابا سئیں؟ ہاں، کݙݨ ݙیندے پئے وے؟ جی ہاں، جی ہاں۔ اکاؤنٹ کھلوا گھدے وے؟ اکاؤنٹ کیا ضرورت ہے سئیں؟ نہیں، 32 لکھ جو گھنݨے تساں۔ ہاں، تے بس ایویں تساں تھمبیاں ہتھ اچ ݙیسو، میں اے ݙیکھاں رومال اچ ٻدھی ویساں، سدھا شو روم والے کنے، شو روم والے کوں پیسے ݙیسوں تے گاݙی چیک گھنسوں۔ بس بریک اتھائیں لڳسے۔ ڳالھ سݨ دھی، سجو دی گاݙی واسطے میرے کول 1 روپیہ ہی کائنی۔ بس، سݨ گھدی، تیکوں آکھیا ہم نا، میں کہ نہ ڄلوں، او منیسے کائنا، کائنا، میݙا تاں پیو ہے، میݙی ڳالھ کیوں نہ منیسے؟ ابے ہک منٹ چپ تاں کر۔ ابا سئیں، ایں تساں نہ کرو، میں اپݨے سس سوہرے کوں کیا منہ ݙکھیساں؟ چلو ہیندا منہ کائنی، میݙا منہ تاں ہے نا، میں تہاݙی کلھی کلھی دھی ہاں، میݙے منہ کوں ݙیکھو چا، میکوں میہݨے نہ ݙیواؤ۔ او میݙا پتر، میں تیݙے سس سوہرے دا ٹھیکہ چائی کھڑاں؟ سس سوہرے دی ڳالھ نہیں، ہنیں کوں تھوڑا ݙیسو، تساں تاں میکوں ݙیسو نا ابا سئیں۔ میکوں ݙیسو، میں تہاݙی دھی سکھی تھیساں نا۔ اگر جوانترے تہاݙے کنے پیسے ہوسن تاں میں سکھی تھیساں نا۔ جیلے کار تے چڑھ تے اوسوں تہاݙے در تے، پھوت تاں تہاݙی بݨسے۔ پتر، جیڑھی میری پھوت بݨنی بݨ ڳئی، جیڑھی تساں میری عزت کیتی کرو نا، میرے واسطے او کافی ہے۔ او میرا پتر، اے جیڑھی پنشن میکوں ملی ہے نا، اے میرے ٻڈھیپے دا سہارا ہے۔ ایندے میں تہاکوں ہک کوڑی کائنا ݙیساں۔ اوئے ٻڈھیپے دا سہارا اولاد ہوندی ہے۔ جیڑھے ٻڈھیپے دا سہارا اولاد بݨی کھڑی ہے نا، میکوں سارا پتہ ہے۔ ابا سئیں، ٻڈھیپے دا سہارا چھڑی دولت کائنی ہوندی، اولاد وی ہوندی ہے۔ اساݙے کنے کجھ ہوسے تاں خدا نہ خواستہ، خدا نہ خواستہ تہاکوں کجھ تھیسے تاں اساں تہاکوں چا تے بھڄسوں تاں سہی، جیلے ساݙے کنے آنا ٹکا کائنا ہوسے، گاݙی کائنا ہوسے، تاں ابا سئیں تساں تاں اتھے کھٹ تے پئے رہسو۔ جی ہاں، بالکل، بالکل تساں ٹھیک آکھیندے وے۔ او جیلے میکوں پنشن کائنا ملی، ہݨ تساں میری کیڑھی عزت کریندے وے؟ او میرے گھر تساں ٹپ نہ آندا پیا۔ ݙاہ ݙیہاڑے میں کلھا کھنگدا پیا رہندم کھٹے دے اتے۔ جیں ویلے تساں پنشن دا سݨدے ڳیو تے ہݨ آ تے بھڄ تے میرے گھر آ ڳئے وے۔ تے اوں ویلے تے جوانی ہئی نا، تہاکوں تکڑے ودے ہاوے، ہݨ تہاکوں ٻڈھیپا آ ڳئے، ہݨ تہاکوں اولاد دی ضرورت ہے، ہݨ اساں آ ڳئے سے تہاݙی خدمت واسطے، تہاکوں وی چاہیدے ساݙے سر تے ہتھ رکھو، تے ساکوں اتھائیں رکھو۔ اچھا، واہ میرا پتر واہ۔ او جیلے مہینہ مہینہ بیمار رہ ویندا ہم، ہݨ تہاکوں میرا خیال نہ آندا، ہݨ میں تہاکوں میرے ٻڈھیپے دا خیال آ ڳئے۔ میݙی دھی، اے تیݙا اپݨا گھر ہے۔ بھاویں اتھاں توں مہینہ رہ، سال رہ تے بھاویں رہ 2 سال، لیکن پیسے واسطے اڄ کولوں بعد تساں میرے کنے کائنا آسو۔ سمجھ آ ڳئی میری ڳالھ دی؟ ابا سئیں، سݨو تاں سہی۔ تیکوں آکھیا ہم نا، کائنا منیسے۔ میری ڳالھ سݨ بس، میں کجھ نہیں ڄاݨدا، میں گاݙی گھنݨی ہے، ہاں۔ اوے سجو، حوصلہ تاں کر، کیویں نہ منیسے ابا؟ اتنا اٻاہلا نہ تھی، آہستہ آہستہ میں منوا گھنساں تے میں پیسے وی گھن تے ویساں، ایویں تھوڑا ویساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں تڑی لا ابے کوں۔ توں بس ابے دی ہر ویلے گھٹ مروڑا کیتی رہ، خدمت کیتی رہ۔ میݙا تاں دل کرے ایندی ڳچی گھٹ ݙیواں۔ ایہو میرا مطلب ہے، اوندے لتاں گھٹاں، اوندی خدمت کراں، سر اچ تیل پواں۔ سݨا، کیا سݨاواں؟ کیا تھیوݨا پیسے دا؟ میں ابے کوں آکھیا، میں کہ 10 لکھ روپیہ ݙے، اساں کاروبار شروع کریندوں۔ تے ابا میرا، او بابا بھلا سیاݨا ہے، او ہے وی کنجوس، او آہدے میں تیکوں 1 روپیہ کائنا ݙیساں۔ میں آکھیا، ابا توں آپ تاں میکوں آہدا ہاویں کاروبار کر۔ میں ہݨ جیں ویلے کاروبار کریندا پیاں، میں تے میرا یار 10 10 لکھ روپے رلا تے اساں ݙوہیں کم شروع کریندے پئے سے بلیڈ دا۔ او اسی آکھے میں تیکوں جوئے دے کم کیتے پیسے ݙیواں؟ صاف جواب ݙے ݙتس۔ بہت اچھا، صاف انکار کر ݙتس۔ ہݨ آپاں ونڄݨا اُݙے مری گھمݨ پھرݨ واسطے، میں اُݙے ٹکٹ دے ناں آکھی کھڑا، سارا پلان تھیا پیا اپݨا۔ وے پلان تاں تھیا پیا، ہݨ اُݙوں اگر پیسے ملن ہا تاں۔ میں تاں ایہو سوچاں پیو کنوں 10 لکھ روپے ہݨ لا گھنساں، بھلا ایویں کجھ ݙیہاڑے دے بعد 10 لکھ روپے ٻیا گھن گھناں۔ او تاں بھئی بھلا سیاݨا ہے میرا ابا، او 10 روپے نہیں ݙیندا میکوں، 10 لکھ کتھوں ݙیسے میکوں؟ ہݨ میں سوچ گھدم کہ میں اپݨے پیو کنوں پیسے کیویں گھنݨے۔ بس۔ اچھا، بھلا ہݨ میکوں تاں 50,000 روپے ݙے۔ 50,000 روپے کیا تیکوں ݙیواں؟ میں تیکوں آکھیا ہم نا کہ میکوں 10 لکھ ملسے تاں میں تیکوں 50,000 روپے ݙیساں۔ ہݨ میکوں 10 لکھ ملسن تاں تیکوں میں 50,000 ݙیساں۔ میں کنے پیسے ہن جو میں تیکوں ݙیواں؟ او یار، تیکوں ملن نہ ملن، بہر میکوں ݙے۔ میں دربار تے ڳیا کرے ݙیڈھے بوٹے تے، میں اُݙے ونڄ تے دعا منگ آیا۔ وے دعا توں منگ آئیں، ہݨ توں میرے پیو کیتے پتہ کیا دعا منگ؟ ہاں۔ توں اوندے مرݨ دی دعا منگ۔ ایہو میرا پیو مرسے تے آپاں کوں پیسے ملسن، اوندے جیندے جیندے پیسے نہیں ملدے۔ او جے تک زندہ ہے، 1 روپیہ کائنا ݙیسے۔ بہرحال، میں سوچ گھدے میں، میں ہݨ اپݨے پیو کولوں پیسے کیویں گھنݨے؟ میری بھیݨ آئی ودی ہے گھر، او وی پیسے گھنݨ کیتے آئی ودی ہے۔ نال میرے بھݨویے کوں گھن آئی ہے۔ او آہدی سی، 30، 32 لکھ روپے ݙیو تے او کار گھنسے میرا بھݨویا۔ کم ݙیکھ میری بھیݨ دے، اوں سارے گھر ٹپ نہیں پئی امدی۔ ہݨ جیں ویلے پیسے ابے کوں ملے نہیں، آ ڳئی بھڄ تے۔ ابا، میں تیری خدمت کیتے آئی ہاں۔ ابا، میں بس، میں اتھے ہی رہساں۔ ابا، میں ہݨ تیرے کولوں پیسے گھن تے ویساں۔ میں ابے نال ایہا ڳالھ کریساں، کہیں کوں پیسے نہ ݙیویں پیا۔ بہت اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولا ملسوں بعد اچ، حالی نا توں پیسے دا بندوبست کر، میں انہاں روکاں ٹکٹیں دا۔ ہاں، ہاں، حالی روک یار انہاں کوں۔ ہاں، جیں ویلے پیسے ملسن نا، آپاں ہوں ویلے سدھا اتھوں مری نکل جلسوں، ناران کاغان گھمسوں پھرسوں بابا، انجوائے کریسوں آپاں۔ 10 لکھ روپیہ ہوسن، خوب کھمسوں پیسوں۔ ٹھیک ہے بھلا، ہاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، لڳدے جو مشین دا ہے نا، پٹا ٹٹا پئے۔ چلو، شاہد پتر کوں آہداں کہ یار، ایندا پٹا تاں گھن آ۔ چلو، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، سالہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ بھݨویا ٹھیک، اللہ دی رحمت، تساں سݨاؤ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، تساں ٹھیک ہو نا؟ ماشاءاللہ، اڄ تاں وݙے پیر کر آئے وے۔ بس، تیݙی مونجھ لڳی کھڑی ہے، ہیں سانگوں آیا میں۔ اچھا، میݙی مونجھ لڳی کھڑی؟ جی، جی۔ اچھا، اچھا، اچھا۔ میں آکھیا بھݨویں کوں مل وی آواں، تے ہک نکڑا جیہا کم وی ہا، میں آکھیا او وی بھݨویں کوں آکھاں چا۔ چلو، چلو، کم بیان کرو، کیا کم ہے تہاݙا؟ او بس سئیں، ایویں نکڑا جیہا کم ہے۔ میݙے نال ہمسائے نی، ہاں۔ زمین پئے وچیندن۔ اچھا۔ ٹھیک ہے، میکوں صرف 20 لکھ روپے چاہیدا ہے۔ نال والا پلاٹ ہے نا، چلو میں گھن گھنساں، ہوندے وچ چلو کوئی گھاہ پٹھا رہا گھنسوں، کوئی کݨک شݨک کجھ ودھ پمسے۔ کیا ݙیواں تیݙے اتے، وے جیں ویلے میرے کول کجھ کائنا ہا، میرے گھر دی ڳلی دے ٻاہروں لنگھ ویندا وے۔ ہݨ جیں ویلے سݨ گھدی کہ میں کہ 90 لکھ روپے پنشن دا آ ڳئے، تے ہݨ ادھارے پیسے گھنݨ واسطے توں آ ڳئے، ہاں؟ ݙیکھ ولا توں میرا پیارا بھݨویا کائنی وی۔ میری ڳالھ سݨ، زمین کون گھندا پئے؟ زمین میں۔ توں گھندا پئے؟ جی ہاں۔ تے ولا پیسے میں کیوں ݙیواں؟ بس سئیں، میری ڳالھ سݨو، تساں جو میکوں پیسے ݙیسو، اچھا۔ میں زمین گھنساں، ہاں۔ ٹھیک ہے نا، اتھاں فصل رہیسوں، ہوندا فائدہ وی تاں اساکوں تھیسے نا، تے ہوندے وچوں میں تہاکوں تھوڑے تھوڑے کر تے پیسے ݙے ݙیندا رہساں۔ اچھا، پیسے میں ݙیواں، زمین توں گھنسیں، زمین تیرے ناں تے میکوں آ کے تھوڑے تھوڑے پیسے ݙے۔ ڳالھ سݨ بھائی، میں کن 1 روپیہ وی کائنی، تیری زمین واسطے میں پیسے میں کائنا ݙیساں۔ سمجھ آ ڳئی؟ ایویں نہ کر، ایویں نہ کر، تیݙی مہربانی ہے، ݙیکھ۔ یار میری ڳالھ سݨ، خوامخواہ منتاں کرݨ دی لوڑ کائنی، تے میں تیکوں پیسے کائنا ݙیساں۔ ہاں، ایں توں پہلے کہ میں تیکوں کجھ آکھاں، چلا ونڄ توں گھر۔ واہ بھݨویا، 90 لکھ روپیہ ملے، 90 لکھ۔ ہوندے چوں اگر 20 لکھ توں میکوں ݙے ݙیسیں، کیا گھاٹا پئے ویسے؟ اے تاں ایویں سمجھو جیویں سمندر وچ ݙو گھٹ کہیں پاݨی چا بھریا ہے۔ ساری زندگی میں محنت کیتی ہے، اوہی محنت دے بعد میکوں 90 لکھ روپے ملے، ہݨ میں تیکوں چا ݙیواں؟ واہ یار، میری ڳالھ سݨ۔ ہاں۔ تیݙی محنت دے پیسے نا۔ ہاں۔ میں فصل رہیساں، ہوں وچوں کجھ نہ کجھ حصہ تیکوں ݙے ݙیندا رہساں، بس۔ یار، میکوں حصے دی لالچ نہ ݙے، اللہ تعالیٰ نے میکوں سب کجھ ݙے ݙتے۔ سمجھ آ ڳئی؟ تساں چلو، ٹردا ملا ݙیکھو۔ بھݨویا، توں میݙا منہ نہ ݙیکھ، کم سے کم توں میݙی مری ہوئی بھیݨ دا منہ تاں ݙیکھ چا۔ میں ہوندا منہ ݙیکھ تے تیکوں پیسے کائنی ݙیندا پیا، توں اوندے نال کیڑھا چنڳا سلوک کیتی کھڑا ویں؟ ہاں؟ چل ڄل یار، کائنی پیسے، میں خوامخواہ سر نہ کھا یار۔ اوئے بھݨویا، ایویں نہ کر۔ یار، تیکوں ہک دفعہ آکھ ݙتا پیسے کائنی تے کائنی، تے ڄلو۔ چلو، توں سوچ گھن، میں ولا چکر لا گھنساں، ٹھیک ہے؟ ہاں، میں ولا آویساں، کوئی مسئلہ کائنی، توں ݙو ݙینہہ ٻئے سوچ گھن۔ ڄلو، ڄلو، ونڄو، ونڄو۔ ݙیکھو یار، پیسے دی طاقت۔ جیلے پیسہ انسان کنے کائنی ہوندا نا، سارے خون دے رشتے کوں چھوڑ ویندن۔ جیلے انسان کنے پیسہ آ ویندے، بھلا اوہ خون دے رشتے کوں چمبڑ ویندن۔ کیا پیسے دی طاقت ہے۔ ہݨ کیا سوچی؟ ابے نال ڳالھ کر۔ اوے کریندی آں ڳالھ، صبر تاں کر، ݙٹھا ہئی، ڳالھ کریندیاں ویندی تے ابے کوں کاوڑ لڳ ویندی ہے۔ حوصلہ کر۔ پتہ نہیں کیوں نہیں کتریاں لئی کھڑی ہو۔ کوئی سمجھ نہیں آندی میکوں تاں، پتہ نہیں ہے کیا ابے کوں، سونہاں ہی نہیں بڑدا میݙا۔ بھرا نال ڳالھ کیتی؟ بس ہوندی انتظار کریندی کھڑی آں، آوے لالا تے ڳالھ کریندی آں۔ اوہو ابے کوں منواوے، ساکوں ہی ݙیوے پیسے۔ لالا، کݙے ڳیا ہاویں؟ میں تیݙا انتظار کریندی کھڑی آں۔ میݙی ڳالھ سݨ، ابے کوں آکھ، اساکوں وی پیسے ݙیوے، میݙا وی حق بݨدے نا، میں ہوندی اکلوتی دھی آں۔ کیا دا تیݙا حق بݨدے، ہاں؟ ہݨ تاں خیال آندا پیا ابے دا، جیں ویلے ابے کوں پیسے ملین، جیں ویلے ہوندے کنے پیسے کائنا ہن، ابے کنے تیݙا آوݨ دل کائنا کریندا ہا تیݙا۔ کیوں کائنا آمدی ہم؟ عید دے عید آمدی کائنا ہم ابے کنے؟ عید دے عید آمدی ہاویں، عید دے عید وی تاں توں اپݨے لالچ سانگوں آمدی ہاویں نا، عیدی گھن تے ولا گھر واپس۔ میں جیلے تیکوں فون کریندا ہم، ادی آ ونڄ، آ ونڄ، ابے دی طبیعت ٹھیک کائنی۔ میں کنے ٹائم کائنی، میں کیویں آواں؟ ہݨ کیویں آ ڳئی توں؟ نہ، میں اپݨے گھر کنوں ہی واندی تھیواں ہاں تاں گھر تے سو گڑدال ہوندن۔ میݙی سس دی طبیعت ٹھیک کائنا ہئی ہنے دی، ولا بعد وچ میں آ تاں ڳئی ہم نا۔ ہاں، آ تاں ڳئی ہم نا میں۔ ہݨ توں کائنی وی آئی؟ ہݨ توں اتھاں اگر پیسے گھنݨ آئی صرف۔ ہاں تے میں پیسے تو تے میݙا حق کائنی کیا؟ پیسے گھنݨ آئی۔ او تیݙا حق ہے، لیکن اتنا کائنی جتنے پیسے توں منگ گھدی ابے کنوں، 30، 32 لکھ روپے، او میکوں 10 لکھ نہیں ݙیندا۔ میں ابے کوں آکھیا، میں کہیا، بابا، میکوں 10 لکھ روپے ݙے، میں کاروبار کریندا، میکوں نہیں ݙیندا، تیکوں ݙیسے 30، 32 لکھ روپے۔ توں تاں اونویں نکما ہیں، اوکوں پتہ ہے جو توں ڳالھوں ہیں، بڑو تھوڑا ہیں۔ میں نکما ہم، اے ݙیکھ، جیویں کتے جہاز چلیندے۔ بھئی اللہ دے بندے، گاݙی جو گھنسو، تہاݙی پھوت بݨسے، تہاݙا بھݨویا جیڑھے گاݙی تے چڑھیا ودا ہوسے، تہاݙی بھیݨ گاݙی تے چڑھی ودی ہوسے، ݙکھے سکھے ٹائم میں تہاکوں ہسپتال وچ پڄیساں۔ اللہ نہ کرے تہاکوں کجھ تھیوے نہ تھیوے۔ ہاں، ہاں، اللہ کرے اساکوں کجھ تھیوے، تہاکوں کجھ نہ تھیوے۔ واہ، میری ڳالھ سݨو، اتھوں اگر تہاکوں 1 روپیہ کائنا ملسے ایویں، جیڑھے طریقے نال تساں ابے کولوں پیسے منگدے پئے وے، او میکوں نہیں ݙیندا، میں جیڑھا اوندا سکا خون ہاں، تہاکوں کیا ݙیسے او؟ اچھا، توں سکا خون ہئیں، او لڑھدی آئی ہے، ہاں؟ اوئے، او وی ہوندی دھی ہے، توں وی ہوندا پتر ہئیں، تے میں ڄوانترا، ڄوانترا وی پتر ہوندے۔ پتر ہوندے۔ ہاں۔ ݙیکھ سہی، 1 روپیہ کائنا گھنݨ ݙیساں، کیوں؟ توں حقدار جیویں ہئیں نا، اونویں برابر دی میں وی حقدار ہاں ابے دے پیسے دے وچ۔ اگر حقدار ہئیں نا، تے اگر توں چاہندی کہ تیکوں وی پیسے ملن، میکوں وی پیسے ملن۔ تے ولا توں میرا ساتھ ݙے۔ ساتھ توں ݙسا، جیڑھا ساتھ آکھیں، اساں تیکوں اوہو ݙیندے۔ میں تاں ابے کوں آکھے میں اتھاں ہی رہندی آں۔ میں اتھاں نہیں رہوݨا، اتھاں توں چک ڄائی رہسیں۔ توں اتھاں 100 سال ٹکی پئی رہ، او تیکوں 10 روپے کائنا ݙیسے۔ بہرحال، میں سوچ گھدم۔ کیا؟ پتہ کیا ہے وے؟ ہاں۔ ابا آپاں کوں ایویں پیسے کائنا ݙیسے۔ تے ولا کیویں ݙیسے؟ حیلہ کر، کوئی ݙس۔ ابے کوں گوگھا ݙے تے مار ݙیندوں۔ ہاں نہ کر۔ میری ڳالھ سݨ، اڄ، کل، پرسوں، ترسوں ابے نے مرݨا نہ کرے ڄاڑے۔ کے تک آپاں ایویں سکدے رہسوں؟ او ڳاٹا بھڄی، ابے دا ناں ہی ویا تھا پئی۔ اماں تاں اوویں پہلے ٹر ڳئی ہے۔ ہک ابا ہے، ہوں کوں گھوگھا پیسے دی خاطر۔ اوے عقل کوں ہتھ مار وے، اوویں او بیمار رہندے، چوکھے ریجھی سے۔ ہاں۔ او توں چپ کر۔ میں تیکوں جیویں آکھ ݙتم نا، اگر تہاکوں پیسے چاہیدے ہن تاں میرا ساتھ ݙیو، اگر نہیں چاہیدے تاں چپ کر تے اتھوں گھر ونڄو پئے، تے ایہا ڳالھ کہیں کوں نہ کریجو پئے۔ اساں تاں نہیں کریندے، توں نہ کریں۔ گوگھا ݙیوݨے تاں آپ ݙے، اساں گوگھا شوگھا نہیں ݙیندے۔ اساں تاں بس ایویں کھڑے رہسوں۔ ہاں، اساں کوں ٹھیک ہے ولا، گوگھا میں ݙیساں، لیکن تہاکوں میں 1 روپیہ کائنا ݙیساں ولا۔ کیوں کائنا ݙیسیں؟ جے تساں میرا ساتھ ݙیسو تاں میں تہاکوں پیسے ݙیساں نا۔ ٹھیک ہے، اساں نال کھڑے رہسوں نا۔ اساں ایݙو ایݙو ݙیکھسوں، توں اوکوں گوگھا ݙے ݙیویں۔ بس ٹھیک ہے، تساں میرا ساتھ ݙیوݨا ہے۔ ٹھیک ہے۔ تے آپاں چپ کر تے ابے کوں گوگھا ݙے ݙیسوں، ابا مر ویسے، اوندے بعد ایویں ݙو ترے ڄاڑے آپاں ایویں روتھوں ڈرامے کریسوں، اوندے بعد پیسے آپاں کوں مل ویسن۔ ٹھیک ہے؟ آٹومیٹک اپݨے کھاتے اچ آ ویسے۔ پر میری ڳالھ سݨ گھنو، تہاکوں ملسے او 30 لکھ روپے، 32 لکھ۔ ہیں کنوں اتے میں تہاکوں 1 روپیہ کائنا ݙیساں۔ اچھا چلو، چلو، کوئی ڳالھ نہیں، ساکوں او 30، 32 لکھ ݙے تے گھر دا حصہ وی ݙیویں۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، تے گھر دا حصہ میں گھنساں۔ پہلے اے کم تاں کروں، تے بعد حصے بعد وچ ونڈیسوں ودے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ توں کر بندوبست، ݙیکھ موقع پا تے۔ چوکا مار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اڑی، ہاں۔ میکوں ݙر لڳدے، او نہ ہووے جو کوئی وے گردھال پئے ونڄے۔ تیکوں کیا ݙر لڳدے؟ میرا تاں ہاں پھڑکدا پئے۔ پتہ نہیں کیویں میرے بھرا آکھے چا جو ابے کوں گھوگھا ݙے ݙیوں۔ پیسہ جیڑھا تے پیسہ ہی تاں ابا ایویں نہیں ݙیندا نا، نانگ بڑیا تے ٻیٹھے تھیا پیسے دے اتے۔ آپاں اوکوں دھمکی شمکی ݙیوں، کوئی خودکشی کرݨ دا آکھوں، کوئی ٹرین تلے مرݨ دا آکھوں، متاں ݙے ݙیوے۔ واہ صدقے، جیڑھا اوندا ہاں ٹھاری کھڑے وے نا، او کہسے کل دے مردے اڄ مر پوو۔ چلو ݙیکھو، ہیندے پلان دے اتے ٹردوں، اللہ وارث ہے، یا تاں ول جیل اچ تے یا ول ریل اچ۔ ابا سائیں، اصل تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہئی۔ کیا ڳالھ کرݨی پتر؟ اساکوں ہݨ پیسے ݙیندے وے یا کائنی ݙیندے؟ ہکا ڳالھ کرو ساݙے نال ہݨ تساں۔ ݙیسے ابا سئیں پیسے، کیوں نہ ݙیسے، ہے نا ابو؟ پیسے ݙیسو نا؟ پیسے تاں اولاد دے نا، کیݙے کریسے ابا؟ واہ میری دھی واہ، توں تاں میری کلھی کلھی دھی ہاویں نا۔ میکوں تاں تیرے اتے ماݨ ہے نا، تے توں ہی ہنیں دے نال رل ڳئی ہیں۔ ابا سئیں، ایندے چ رلݨ دی کیڑھی ڳالھ ہے؟ اساں اولاد ہیسے، اساݙا حق بݨدے نا تہاݙے اتے۔ تیکوں پیسے چاہیدے؟ ہاں ابا، اساکوں پیسے چاہیدے۔ جو پتر، تیکوں وی پیسے چاہیدے؟ ابا بس میں تاں گاݙی دا آکھیم، او تہاݙی عزت ہے۔ تے پتر، تیکوں وی پیسے چاہیدے؟ جی ابا سئیں، تہاکوں تاں پتہ ہے نا جو میرے سس سوہرے کیہو جے ہن۔ میں اتھاں انہاں کوں پھوت مار تے آئی ہاں جو میں اپݨے ابے کنوں پیسے گھن تے اوساں۔ میرا پتر، جیکر میں تہاکوں پیسے نہ ݙیواں تے تساں میکوں گوگھا ݙے تے مار ݙیسو نا؟ نہ ابا نہ، اللہ نہ کرے جو اساں تہاکوں گھوگھا ݙے تے ماروں، اے تاں تساں کݙہیں سوچیوے وی نہ۔ اوئے ابا، اللہ تیکوں 100 سال دی زندگی ݙیوے ابا۔ بس کر، بس کر، بس کر۔ میری زندگی تے دعاواں نہ منگ۔ جیڑھی تساں ڳالھیں کریندے کھڑے ہاوے نا، او میں تہاݙے ساریاں ڳالھیں سݨ گھدم۔ یار، میرے کوں افسوس ہیں ڳالھ دا تھیندا پئے کہ تساں پیسے دے پچھوں میرے خون دے رشتے اتنے لالچ وچ آ ویسو کہ تساں میکوں مارݨ تے تل ویسو۔ ابا سئیں، غلط فہمی ہے۔ اوئے ابا، اساں ٻیاں ڳالھیں کریندے کھڑے ہاسے۔ ایہو جی تاں اساں کوئی ڳالھ ہی کیسے کیتی؟ او، تساں غلط سݨیا ہوسے ابا سئیں، اساں اے سوچ نہیں سڳدے۔ ہاں، تساں ٻیاں ڳالھیں کریندے کھڑے ہاوے۔ میں تاں غلط سݨیم نا، میں تاں غلط سݨیم نا تہاݙیاں ڳالھیں۔ ڳالھ سݨو اے، میں اڄ ہک فیصلہ کر ݙتے۔ نہ میں تیکوں پیسہ ݙیساں، نہ میں تیکوں ݙیساں، تے نہ ہی میں تیکوں پیسے ݙیساں۔ نکل ونڄو۔ میں تیکوں آکھ کیتم، نکل ونڄ توں۔ توں نکل ونڄ، میں تیکوں آکھ کیتم۔ اے تساں جئی چندری اولاد کوں پیسے ݙیوݨ توں بہتر ہے کہ میں یتیم ٻالیں کوں پیسہ ݙے تے انہاں بے سہارا ٻالیں دا سہارا بݨ ونڄاں۔ اوئے، نکل ونڄو اتھوں۔ اوئے، دفع تھی ونڄو اتھوں۔ ابا سئیں، معاف کر ݙیو، معاف کر ݙیو، ابا سئیں۔ دفع تھی ونڄو اتھوں۔ اوئے، دفع تھی ونڄو اتھوں۔ دفع تھی ونڄو۔ میں تہاݙا پیو کائنی۔ میں تہاݙا پیو کائنی۔ میں لالچی اولاد دا پیو کائنی۔ میں کائنی لالچی اولاد دا پیو۔ دفع تھی ونڄو اتھوں۔ کیا شے ہے دولت، جیندے پچھوں اے خون دے رشتے وی بے حس تھی ویندے، خون دے رشتے وی بے حس تھی ویندے، خون دے رشتے وی بے حس تھی ویندے، خون دے رشتے۔